ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم سالام. دوكتور، ئالدى بىلەن قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن سىلەرگە رەھمەت ئېيتىمەن. رەھمەت. ئۇنداق بولسا، دوكتور، مۇشۇ 26-ئىيۇن بېيجىڭدا مۇشۇ ئەڭ ئېگىز جۇڭنەنخەيگە بىر قانچە كىلومېتىر كېلىدىغان بۇ 109 قەۋەتلىكمىدى؟ مۇشۇ بىناغا ئەمدى بىر كىچىك ئايروپىلان، كىچىك تىپتىكى ئايروپىلان سوقۇلۇپ، ئۈچ كىشى ئۆلدى ۋە 13 كىشى يارىلاندى دېگەن خەۋەرنى خىتاي بىر قانچە كۈندىن كېيىن خىتاينىڭ رەسمىي ئاخباراتى بەرگەن بولدى. قاتتىق قامال قىلدى بۇنى. ئەلۋەتتە، دۇنيا بۇنداق بىر مۇھىم، ناھايىتى قاتتىق قامال قىلىنغان، خۇددى مانا تۈركلەردە بىر گەپ بار، قۇشمۇ ئۇچالماس دەپ ھېلىقى. قۇشمۇ ئۇچالمايدىغان بىر، ئاشۇنداق كونترول قىلىنغان بىر رايوندا بۇنداق بىر ئىشنىڭكى يۈز بېرىشى دۇنيادىكى نۇرغۇن مۇتەخەسسىسلەرنى، كىشىلەرنى بۇ ۋەقەنىڭكى كەينىنى، بۇ نېمە سەۋەبتىن يۈز بەرگەن، ئۇ بۇ دېگەندەك ھەر خىل پەرەزلەرگە يول ئاچقان بىر ۋەقە بولدى. سىز ئەمدى بۇنى، مۇشۇ يۈز بەرگەندىن بۇيان ھازىرغىچە نۇرغۇن تالاش-تارتىشلار بولۇۋاتىدۇ. بۇ ۋەقەنى قانداق قارىدىڭىز؟ بۇنىڭ كەينىدە نېمىلەر بولۇشى مۇمكىن؟ خىتايلار نېمىلەرنى دېيىشىۋاتىدۇ؟ مۇشۇ ھەقتىكى پىكرىڭىزنى ئالغان بولساق. خوش، بۇ مەسىلىنى خىتاي ھازىرغىچە تېخى ئېنىق بىر جاۋاب بەرمىدى. 3-4 كۈن ئۆتۈپ بولغاندىن كېيىن بۇ پىلوتنىڭكى، ليۇچىكنىڭكى مۇشۇنداق بىر پسىخولوگىيە دەردى بولغانلىقىنى ۋە ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش، مۇشۇنداق بىر ئەھۋاللارنىڭ بولغانلىقىنى دەپلا چۈشەندۈرۈۋاتىدۇ. ئەسلىندە بۇ ئادەم ئۆزىنى ئۆلتۈرۈۋالىمەن دەيدىغان بولسا، بۇ شەكىلدە قىلمىسىمۇ، باشقا شەكىللەرمۇ بار ئەمدى قىلالايدىغان ئۇسلۇبلارمۇ جىق بار. نېمە ئۈچۈن بۇنداق قىلدى دېگەندە، چوقۇم ئۇنىڭكى بىر مەقسىتى بار دەپ ئويلايمەن. يەنى بىر ۋەقە يارىتىش. خوش. ۋە ھەقىقەتەن بۇ ليۇچىك نېمە ئىش بۇنداق قىلغانلىقىنى بىز ئەمدى تەخمىن قىلساقمۇ بەلكى توغرىمۇ چىقمايدۇ. بەلكى ھۆكۈمەتكە بولغان بىر نارازىلىقى بار، مىسالغا سىياسىي جەھەتتە. بەلكى ئىقتىساد جەھەتتە مائاش تۆۋەن، خەجلەيدىغان پۇلى يوق، ئۆينىڭكى، ئائىلىنىڭكى بەزى مەسىلىلەردىن تۈپەيلى ئۆزىنى ئاشۇنداق ئۇرۇۋالغاندۇ. ياكى بىر قازا بولۇشى مۇمكىن، يەنى ئۇچۇپ بېرىۋېتىپ ئۇ يەرگە ئۇرۇۋالغان، يەنى تېخنىك جەھەتتىكى بىر بۇزۇقلۇق، يەنى ئايروپىلاننىڭكى قىلغان بولۇشىمۇ مۇمكىن. يەنى خىلمۇ خىل سەۋەبلەرنىمۇ تاپقىلى بولىدۇ. ئەمما بايا سىزمۇ دەپ ئۆتكەندەك بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. يەنى بۇ بېيجىڭدەك مۇشۇنداق يەردىكى ھاۋا كونترولى، ھاۋا باشقۇرۇشىنىڭكى ناچار بولغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. ما يېقىندا مۇشۇ ئۇكرائىنامۇ نۇرغۇن مۇشۇ دروننى موسكۋاغىچە، سەن پېتېرسبۇرگقىچە، قازانغىچە ئاشۇنداق يوللاپ، ئۇ يەردە بومباردىمان قىلىۋاتىدۇ. دېمەككى، رۇسىيەنىڭكىمۇ ھاۋا كونترولى ۋە باشقۇرۇشىمۇ ناچار بولغانلىقىنىمۇ كۆرسىتىۋاتىدۇ. يەنى بۇنىڭ ئوخشاش بېيجىڭدىمۇ شۇنداق بىر ئەھۋال بارلىقىنىمۇ كۆرسىتىۋاتىدۇ. دېمەك، ھەممە نېمە دېيىلگەندەك، يەنى خىتاينىڭكى دەۋاتقان ھەممە نېمە كونترول ئاستىدا، بىر مەركەزدە باشقۇرۇلۇۋاتقان بىر ھاكىمىيەت دەپ، بۇنىڭكى ئاجىز تەرىپىنىمۇ بۇ يەردە كۆرگىلى بولىدۇ دەپ ئويلايمەن. خوش. خوش، خوش. توغرا، ھەقىقەتەن دېگىنىڭىزدەك. شۇنىڭ ئۈچۈن بولسا كېرەك، يەنى خىتاي بۇنچە قامال قىلىپ، ھېچقانداق بىر نەرسىنى بەرگىلى قويماي، ھەممە جەھەتتىن ئاخىرىدا تۆتىنچى كۈنى بولغاندىمۇ بىر 60 خەتلىكلا بىر قىسقىلا بىر نەرسىنى ئېلان قىلىپ قويۇپ، چۈنكى ھەم يۈزى چۈشىدىغان مەسىلە ئۇنىڭ تەپسىلاتىنى بەك ئېچىۋەتسە، يەنى خىتاينىڭمۇ ھەر زامان ھۇجۇم قىلىنالايدىغان بىر جاي ئىكەنلىكىنى، بولۇپمۇ شى جىنپىڭنىڭكى سارىيىغا يېقىنلا جايدا بۇنداق ئىشنىڭ يۈز بېرىشى خىتاينى ئالاقىدار قىلغان مەسىلە بولسا كېرەك ئەمدى ھەقىقەتەن. خىتايدا داۋاملىق مۇشۇنداق چوڭ ۋەقەلەرنى بىر نەچچە كۈندىن كېيىن جاۋابنى بېرىشقا تىرىشىدۇ. چۈنكى بۇ خىتاينىڭكى مۇنداق بىر ئادىتى بار، يەنى گەپ سۆزنى بىرلەشتۈرۈش. يەنى شىنخۇا ئاژانسىدىن باشقا مۇشۇ مەتبۇئاتلارغىچە بۇلار خەۋەرنى بېرەيلى دەپ تەييارلىغان بولسا، ھۆكۈمەتتىن، يەنى بۇ پروپاگاندا، يەنى تەشۋىقات مىنىستىرلىقىدىن بىر بۇيرۇق كەلمىگۈچە بۇنى ئېلان قىلالمايدۇ. بەلكى بۇ نېمە، شىنخۇا ئاژانسى بۇلارنى بىلگەن تەقدىردىمۇ، يەنى سەۋەبىنى، ھەقىقىي سەۋەبىنى بىلگەن تەقدىردىمۇ بۇنى ئېلان قىلالمايدۇ. يەنى مەركەزدىن، يەنى ھۆكۈمەتتىن بىر گەپ، بىر بۇيرۇق كېلىشى لازىم. بىر توقۇۋالغان بىر ھېكايە، يەنى بىر سەۋەبنى كۈتۈپ تۇرىدۇ ئەمدى. شۇنىڭغا كېچىكتۈرۈپ بېرىشنىڭ سەۋەبى بۇ. ئەمما يەنە بىر مەسىلىنىمۇ كۆرسىتىدۇ. بۇنىڭ ئارقا پىلاندا باشقا نەرسىلەر بولۇشىمۇ مۇمكىن، بۇنداق كېچىكتۈرۈشنىڭكى سەۋەبىنى. خوش. خوش، خوش، توغرا.